उस पर आजम कनेक्शन बजोड़ो उस सेकंड स्टेप जमुंगा सदे सेकंड स्टेप जमुंगा दादे जैसे फॉर एग्जांपल जदी जेता अगर स्टेप ता उस तजलक उली कमा नो थर्ड स्टेप जमुंगा दादे नाउ आई हैव टू मेक कनेक्शन जबोस कनेक्शन जोड़ो मा कनेक्शन बसी में जोड़ो कनेक्शन द पारबा राशम स्टार्ट था गोरे वतखा राबशम कंट्रोल पैनल था और राबशम देसे ना कंट्रोल पैनल की बात ओगरे देसे की नेटवर्क एंड शेयरिंग सेंटर तबराशे नेटवर्क एंड शेयरिंग सेंटर द चराशे दागे न पस पता सो सेट अप अ न्यू कनेक्शन और नेटवर्क तबराशे सेट अप अ न्यू कनेक्शन और नेटवर्क द सेट अप अ न्यू कनेक्शन और नेटवर्क द चिकन राशे Then again a person come they set up a wireless ad hoc computer to computer network samarashi. Ugora kari ka. Daba next kama ugora do computer yo bel sara talking kade de. Daba next ke dile bayo number ke say for example today's network. ठीक है ना? Any name होता और कोई शे say for example अगलम बगलम network. जो भी name होते ठीक है ना बस ये नंबर दौर के जैसे माई क्लास नेटवर्क एनी नेम होता है जरूर चाहता हूं कि नेटवर्क का खैर की होता है और सिक्योरिटी भी लगे हुए जो थे नो ऑथेंटिकेशन टूल पर फ्री सेव दिस नेटवर्क दाब नेक्स्ट के दिस है ना बस जमा कनेक्शन ऑटोमेटिकली जोड़ शो जमा कनेक्शन जोड़ शो उस चिकम दे गोरे सिंग बता उसका पता नहीं कि जोड़ शे दे जबराशम पदी वाईफाई बाटे पर क्लिक कमा माई क्लास नेटवर्क जोड़ शे दे इनवेडिंग फॉर यूजर्स जमा द सर्वर कार दे बिल्कुल खत्म शो ठीक है ना जमा द सर्वर कार खत्म शो उस पर चरदरा जमा क्लाइंट कंप्यूटर तब आजम और पर क्लाइंट कंप्यूटर के जबसकोमा क्लाइंट कंप्यूटर के बोलंबे चिकम दे बिल्ट एन एडमिनिस्ट्रेटर बसरे फाल बकमा बिल्ट एन एडमिनिस्ट्रेटर बड़ा फाल कम्बास और जो कलम बिल्ट एन एडमिनिस्ट्रेटर एनेबल कमा दागे न पश्च कम दे ब्याबा लॉगिन बिल्ट एन एडमिनिस्ट्रेटर दा बिल्ट एन एडमिनिस्ट्रेटर तब वापस लॉगिन शे या साथे एंड ऑल्सो हैव अ पासवर्ड और पाई बांधे बताओ सर पासवर्ड मौजूद है ना हम बताओ सर पाई बांधे पासवर्ड लॉगिन बिल्ट एन एडमिनिस्ट्रेटर एंड कनेक्ट टू द डिजायर नेटवर्क कम नेटवर्क था सही है ना कम जोड़ करी था बस पाई बांधे क्लिक करो कनेक्ट हो सर अवल बताओ सो बिल्ट एन एडमिनिस्ट्रेटर पदी कंप्यूटर की ऑन के अगला पासवर्ड के और वह बदल तराशे और पदी बांधे पर कनेक्ट बांधे क्लिक के पास उस राजम द क्लाइंट कंप्यूटर कारता चिता सो पदी बांधे सीतो के बांधे नजबला कंप्यूटर सिंगल गोरम चियो बल सर कनेक्ट या नदी कनेक्टेड दास कार बोकमा चिदा आइकन को बता सर मौजूद नहीं पड़े स्टॉप बांधे जबर राइट क्लिक कमा राबशम दे सेना पर्सनलाइज तबराशम बेब चेंज डेस्कटॉप आइकन्स बांधे क्लिक कमा और दे सेना नेटवर्क द टिक मार्क ऑन कमा और दाब ओके कमा और दाब क्लोज कम दलता चकले क्लोज कमा नगुरा नेटवर्क मा सरशतदे पदे नेटवर्क बांधे ब डबल क्लिक कमा और दीजे कि चिदा कम ऑप्शन मासरस अवेलेबल दे उगर यो पीसी खुमा तराक दा कार बसदे बल कंप्यूटर क्यों कमा राज कम करता सु दीजे क्यों कना बेतो खेमा डेटा मेथड्स उसकोरे उसकुम तो पता लगी दा कि भाई बोथ कंप्यूटर्स आर कनेक्टेड दा दोना कंप्यूटर च कम दे गयो बल सर कनेक्टेड दी नो सबकोमा नाउ हाउ टू शेयर द डेटा between two computers उसमध्ये दो कंप्यूटर दा डेटा से सिंग वर्कोमा न शेयरिंग बसिंग कवे शेयरिंग मतलब दादी चे जमा डेटा दे दीप कंप्यूटर की पूरी नगोरे दलता बस दास कारो कमा चे राबशम दलता माई कंप्यूटर ता स्टार्ट माई कंप्यूटर पर डेस्कटॉप बांधरावर शो ऑन डेस्कटॉप नगोरे माई कंप्यूटर देसे तरावस्त उस पराश माई कंप्यूटर था द डेटा शेयरिंग नमक के बसों के ऑर्गेनाइज तबराशे फोल्डर एंड सर्च ऑप्शंस था व्यू तबराशे तस्तमायो टिक मार्क किया छिपे में यूज शेयरिंग विजिट रिकमेंडेड दैट टिक मार्क पता सो मस्ट ऑन साथे कचरे ता सरदा ऑफी या साथे भी डेटा द यो कंप्यूटर नबल कंप्यूटर तने शेव को यूज शेयरिंग विजिट रिकमेंडेड दा ओके कमा द बराशम दैट जमा डी ड्राइव द कना ओरे अटोल हर सपदे की मौजूद थी
نو ګوره زه به څه کما دا به شیر کما زه به رائټ کلیک کم دا به شم ګوره شیر وذ تا ایڈوانسډ شیرینګ ته براشم او بیا به ایڈوانس شیرینګ باندې کلیک کم شیر دیس فولډر او دا به ګوره زه ورکم چې say for example should give my name I can give any name you can give any name وګوره دا به اوکے کم دې نه او دا به کلوز کم نو ګوره دغه داسې دوا آیکن راځي two icons دا شیر شو اوس په دا کمپیوټر دا بل کمپیوټر به کم ځای ګوري دی په نتورک کې ګوري اصل کې او دی زما په کمپیوټر باندې ډبل کلیک کی او بیا دا ډیټا چې کم دی چې سب کی هغه اتوماتیکلی 1 by 1 شیر کولی شي اوس ګوره زبوس دا کمپیوټر ګوره اوس امدا څه پیدا زه دی بل کمپیوټر تر اعظم دی به څنګه ګوري او مخه ویډیو کې مې تاسو ته وکړ دې ځنه تاسو ته شي ګوره اوس دی غواړي چې به زما ډیټا تلاړ شي دې به راځي نتورک ته ګوره زما کمپیوټر از there I'm not checking that بیا برازي دي اصل کې زما کمپیوټر نیم تا او بیا برازي دي زه کومه ډبل کلیک اون دیٹ نو ګره سونه ډیټا چې زما د کمپیوټر دا هغه دی 1 by 1 ته ایکسس کولی شي ګره this is my computer نو ګره ک تاسو نه ریلایز کېږي نو ګره 1 by 1 you can realize something to go ګره these are and we can see all the time ګره these are photos data and each and everything که تاسو کاپی کول غواړئ کنه 1 by 1 هغه تاسو کاپی کول شي you can copy it Come on, bus job. Close. وګوره کزه کاپی کوم چرتا ډایرکټ کاپی کولم شي رائټ کلیک کا او دې زنه کاپی کا وګوره کاپی رائټ کلیک او دې زنه کاپی کوي نو کاپی کولم شي بل کمپیوټر ته بیا کو ویو کني ډزنټ میټر تاسو را کاپی پرتی ده سره اټس ریلی فاست ټو ډو مطلب مې دا چې کلم تاسو ته فوټوز یا ډیټا یو کو زماده کمپیوټر نه ډیټا دې طرف تر روانه دا was a cancel کما نو زنه غواړم نو ګره سنا سو فوټوز خو پتا سره کاپی شي وی lots of photos these are the photos that you can see all the time without any hesitation نو مطلب مې دا چې یو ډیټا کلم تاسو ته کاپی کول غواړئ کنه نو ګره د دې لارې نه 1 by 1 ډیټا تاسو کاپی کول شي ٹھیک ہے نا نو مطلب مې دا چې دا یو سمپل میتھډ دی سر کچې دی کنه د دې نه لیپټاپ وځه باندې 30 meters. How disconnection? But disconnection. Na da چکم دی کاپی کړه دا خو پرته ده دا خو یې سر سکار نشته کوم نتورک کې نستا په کمپیوټر کې پرته ده ته چې د انټرنیټ نه چوپ ته چې د انټرنیټ نه سراوال نو بیا انټرنیټ یو کو دي نو هغه چلیږي نه چلیږي نو بس ټیک دا سیدان دې بیا انټرنیټ کنیکټ یو کوستا ډیټا کوستا دا کمپیوټر یو بل سره کنیکټ یو ډیسکنیکټ خو تا چې کوم ډیټا کاپی کړی دا تاسو پرته ای نو یار نیور انټرنیټ سره خو دا وای فای د کار نشته دا وداوت انټرنیټ موږ په کمپیوټرز کنیکټ کړی یا ساته خو ډېر کسان وی چې دا وای فای انټرنیټ ته ویل کی وای فای انټرنیټ نه دی اصل کې سره وای فای یو ډیوایس چې وایرلیس راکاږي ځان ته بس ها without internet خو دې کې خبر نشته without internet built an account ځکه سره سلفي زده اختیار دي جناب نو څنګه به کنیکټ کې تاسو موبایل اف دي څنګه کو زنګ وخت can you کیبل لري کنه کیبل وسره کنه کیبل ډېر مشکلات کې ایپانی بور کې کیبل مثلا د دیش متر نه په بل کمپیوټر سره کنیکټ کار دی مثلا دیش متر نه په بل کمپیوټر کم نو چا سره کنیکشن بیچاره سره نشته نو څنګه به کنیکشن سره بیا ټیک للو وګوره شاباس بس وګوره بس ها وګوره د دې ډیټا سورس ګورما مای کمپیوټر ته براشم دا جی ډرایو وګوره رائټ په کلیک کما شیر وذ تبراشم ایڈوانس شیئرینگ تا سپرسم هو بګی نشته لګا ایڈوانس شیئرینگ تا سپرسم ډیټا دنشم کته so they share this folder okay به کې دي نه and then close so ګوره دا دی ډرایو څخه کته شم په خپل کمپیوټر که څو په زرزان کنیکټ کیونه کنیکټ کې زړه تاسو شروع کړئ so here we go so ګوره اوس د ډیټا به څنګه ګورم رابشم دې سره نیټورک تا now I have to see the data from this section زبراشم نیټورک تا او رابشم ګوره دلته کې د مستر ابراهیم علی زید زو برانیو ډی ډرایو تراشه وګوره دې کې دا هر څه د کمپیوټر پراته دا والا مثال حضور یو منټ زبراشم ګوره دې کې دا کلیپارټ او دا سټیشنری انیمیشن خو دې دې کې څه دی لکه سل نو ګوره دې نه 1 by 1 چې کوم دی پرنس اف پر شو ګوره داسې
چرته سپکی نیو فولډر نو هم لانه بدل کړو خدای ورسې پکې ما ته پته نشته دی کلیک کوي نو بس تاسو په کلیک کې خپل چیک اوس دې سرچینګ کې نو بس به وګوره دې سره نیو فولډر ډبل کلیک کوم وګوره لکه دا نو 1 by 1 چې کوم دی وګوره ډیټا میټا وسر کړل speech by young kid okay نو وګوره دا سه اني تاسو اپلای کولای شئ young kid ولا speech کلیک come on ها نو وګوره دا سمپل طریقه ده موږ سره اوس غواړم چې انشیر کوم انشیر زه غواړم چې دا ډي ډرایو ده کنه دا انشیر کوم نه زو نه غواړم چې څوک سم ډیټا واخلي نو مای کمپیوټر تراشه مقصد رائٹ کلیک کا راشه شیر وذ تراشه ایڈوانس شیئرینگ تا واپس راشه share this folder tick mark لري کا اوکے کدي سه نه here we go and then go back close بس نو بزما ډیټا ال سوک نشي کته نتورک تراشه زما کمپیوټر شتا but there is nothing ګوره ښا اوس د کمپیوټر ته سره غلې مکنه ډي ډرایو ترالما اوس ګوره دا ډیټا ما سره دا زی ان شیر کوم एकदम به ختم شي رائٹ کلیک share with advanced sharing and then advanced sharing here all تاسو مې ویډیو کې وکړل دا ټیک مارک پز آف کما چې کلم دا اوکے کما ګوره ښا دا زنه واغ ډیټا اتوماتیکلی لاړ بشي دا د کمپیوټر چې څومره ډیټا دا هغه څوک چې کم دی چې کافي نشي به د منځ دی خامخا به منځ دی اسی یو کوشش کی دا یو یار خبره کې تر دا ما کړل دي باندې په کوشش کې کارټون دا اجي نو دا چې کوم دی a simple method دی